السلام علیکم دوستو، امید ہے کہ آپ حضرات خیریت سے ہوں گے۔ اللہ تبارک و تعالیٰ آپ کو ہمیشہ خوش رکھے۔ دوستو، ویڈیو شروع کرنے سے پہلے آپ سے گزارش کروں گا کہ اگر آپ ہمارے چینل پر پہلی بار آئے ہیں تو دوستو چینل کو سبسکرائب کر لیں اور بیل آئیکن گھنٹی کو دبا دیں تاکہ ہمارا کوئی بھی سبق آپ سے مس نہ ہو۔ دوستو، حجہ سبق نمبر 18 الف لام میم کا پارہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واو زبر وا، حمزہ زال زیر از، و اذ، قاف زبر قا، تا لام زبر تل، قتل تا میم پیش تم، قتلتم، و اذ قتلتم، نون فا زبر نف، سین الف دو زبر سن، نفسن، فا دال جو فد، دال خڑا زبر دا، فدارا را حمزہ زبر را، فدارا تا میم پیش تم، فدارتم، فا یا زر فیہا الف زرہا، فیہا، و اذ قتلتم نفسا، و اذ قتلتم نفسا، یہاں دوستو گنہ ہوگا، سین ساگ فا ہے، نفسا، فدارأتم فیہا، فدارأتم فیہا، واللہ مخرج ما کنتم تکتمون۔ واو لام زبر واللام خڑا زبر لا، واللہ پیش ہو، واللہ، میم خا پیش مخرا زیر ری، مخرجیم میم پیش جم، مخرجم، میم الف زبر ما، کاپ نون پیش کن، ما کن، تا میم پیش تم، ما کنتم، تا زبر تا، کاپ زبر تک، تا پیش تو، تک تو، میم واپس مو، تک تو مو، نون زبر نا، تک تو مونا، واللہ مخرج ما کنتم، واللہ مخرج ما کنتم تکتمون، تکتمون، فقلنا اضربوه ببعضها، فا زبر فا، قاف لام پیش قل، فقل نون ضا زبر ند، فقلنا را زر ری، با واپش بوها پیش ہو، فقلنا اضربوه، فقلنا اضربوه، با زر بی، با ان زبر با، ببا دا زیر دی، ببعضها الف زبر ها، ببعضها، با زیر بی، با ان زبر با، ببا دا زیر دی، ببعضها الف زبر ها، ببعضها، کاف زبر کا، زال خڑا زبر زا، کذا لام زیر لی، کذالی، کاف زبر کا، کذالک، کاف زبر کا، زال خڑا زبر زا، کذا لام زیر لی، کذالی، کاف زبر کا، کذالک، یا حافظ یح، یا لام زیر یل، یحیی، لام خڑا زبر لا، یحیی اللہ، لام پیش ہل، یحیی اللہ، میم آزم موتا خڑا زبر تا، موتا، یحیی اللہ الموتا، یحیی اللہ الموتا، واو زبر وا، یا پیش یو، و یورا، یا زر ری، و یوری، کاپ میم پیش کم، و یوریکم، واو زبر وا، یا پیش یو، و یورا، یا زر ری، و یوری، کاپ میم پیش کم، و یوریکم، حمزہ خڑا زبر آیا، خڑا زبر یا، آیا تا زیر تہا، خڑا زر ہی، آیاتہ، حمزہ خڑا زبر آیا، خڑا زبر یا، آیا تا زیر تہا، خڑا زر ہی، آیاتہ، لام زبر لا، عین لام زبر اللہ، لام زبر لا، لعل، کاپ میم پیش کم، لعلکم، لام زبر لا، عین لام زبر اللہ، لام زبر لا، لعل، کاپ میم پیش کم، لعلکم، تا عین زبر تا، قاف زر کی، تعقل، مو پیش لو، تعقلو، نون زبر نا، تعقلون، لعلکم تعقلون، سا میم پیش سم، میم زبر ما، ثم، قاف زبر قسین زبر سا، قسا، سین تازو ست، قاف زبر قسین تازو ست، قست، ثم قست، ثم قست، قاف پیش قلم، مو پیش لو، قلو، با پیش بو، کاپ میم پیش کم، دوست یہ میم نہیں پڑھی جائے گی، اس میم کو پڑھیں گے، کاپ میم پیش کم، قلوبکم، میم میم زیر میم، یہ نون نہیں پڑھا جائے گا دوستو، اس میم کو پڑھیں گے، میم میم زیر میم، قلوبکم میم، قلوبکم میم، باعین زبر با، دال زیر دی، بعدی، میم بعدی، زال خڑا زبر زا، لام زیر لی، ذالک، زبر کا، ذالک، زال خڑا زبر زا، لام زیر لی، ذالک، زر کا، ذالک، فا زر فا حاضر ہی، فہیا زر یا، فہیا، فا زر فا حاضر ہی، فہیا زبر یا، فہیا، ثم قست قلوبکم من بعد ذالک، فہیا، ثم قست قلوبکم من بعد ذالک، فہیا، کاپ لام زبر کل حاضر ہی، کل حجیم الف جبر جا، کل حجارہ زبر را، تازر تی، کل حجارتی، کل حجارتی، حمزہ بازر او، حمزہ زبر آ، او آشین دال جو شد، او اشد، دال پیش دو، او اشد، او اشد، قاف سین جبر قصوا زبر وا، قصوا تا دو زبر تن، قصوتن، او اشد قصوتن، واو زبر وا، حمزہ نون زیر ان، و ان، نون زبر نا، و ان، واو زبر وا، حمزہ نون زیر ان، و ان، نون زبر نا، و ان،
میم زیر می نون لام زر نل من الحاضر ہی من الحجیم الف جبر جا من الحجارہ زبر را تازر تی من الحجارتی من الحجارتی لام زبر لا میم الف زر ما لما وإن من الحجارة لما یا زبر یا تا زبر تا یا تا فا جنجو فج یا تا فج جیم جر جارا پیش رو یا تا فجرو یا زبر یا تا زر تا یا تا فا جنجو فج یا تا فج جیم جبر جارا پیش رو یا تا فجرو میم نون زی من حالام پیش حل من حل میم نون زی من حالام پیش حل من حل حمزه نون زبر انها خرزرها انها را پیش رو انهارو وإن من الحجارة لما يتفجر وإن من الحجارة لما يتفجر منه الأنهار واو زبر و همزة نون زير إن وإن نون زبرنا وإن ميم نون زير منها لب زبرها منها وإن منها وإن منها لام زبر لا ميم ألف زبر ما لما يا شنجو يشين قجو شق يشق قاب زبر کا يشقق بشكو يشقق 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 فا زبر فا خازو يخفى يخرا بشرو فيخرج جيم بس جو فيخرج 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 ميم نون زير من هالام بشهل منه الميم الف مزبر ما منه الماء همزة بشو منه الماء منه الماء وإن منها لما يشقق فيخرج منه الماء واو زبر و همزه نون زر إن وإن نون زبرنا وإن ميم نون زر منها لب زرها منها وإن منها لام زبر لا ميم الف زر ما لما يا زبر يا بازر بيا بيطا بشتو لما يا هبطو ميم نون زر من خاش جو خش من خش يا زبر يا تا لام زر تل من خشية اللام خر زبر لا زره من خشية الله وإن منها لما يهبط لما يهبط من خشية الله من خشية الله واو زبر و ميم لا زر مل و مل لام خر زبر لا وما الله پیش وما الله واو زبر و ميم لا زر مل و مل لام خر زبر لا وما الله پیش وما الله بازر بغاين الف زر غا بغا فازر في بغافل ام دوزر لن بغافل بازر بغاين الف زر غا بغا فازر في لام دوزر لن بغافل عن ميم زر ام ميم الف زر ما عما تا زبر تا ميم زر ما تعمل ما بشلون زبرنا تعملون وما الله بغافل عما تعملون حمزة زبر أفا زر فأفتت وزتت أفتت ميم زبر معن وبشؤون زبرنا أفتطمعون حمزة زبر أفا زر فأفتت وزتت أفتت ميم زبر معن وبشؤون زبرنا أفتطمعون حمزة يا زبر أي يا حمزة بشيو أي ميم زير مي أن يؤمنون وبشنو أن يؤمنوا أفتطمعون أن يؤمنوا لام زبر لا كاب من بشكم لكم واو زبر وقاب دال زو قد وقد كاب الف زبر قانون زبرنا كان فازر فارا زري فريق من بشكم فريق فريق أفتطمعون أن يؤمنوا أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق ميم ننزل منها من بشهم منهم فريق منهم ياسين جو ياس ميم زبر ما يسمعين وبشو يسمعوا نون زبرنا يسمعون كاب زبر كلام خر زبر لا كلام ميم لازم الكلام اللام خر زبر لا حاضره كلام الله يسمعون كلام الله ثامن بسم ميم زبر ما ثم يا بس يحرز حر يحرز الري يحرف وبشفو نون زبرنا التا بشو يحرفونه ثم يحرفونه أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه ميم زير ميم باعين زبر بعدال زير دي بعدي ميم الف زر ما عين زبر أما عقاب زبر قلم وبشلوها بشو ما قالوه واو زبر وها من بشهم وهم يا عين زبر يا علام زبر لا يعلم وبشمو يعلمون نون زبرنا يعلمون من بعد ما قالوه وهم يعلمون